مرشد صاحب اسان کي هتي معنيٰ ڏاڍو تنگ ڪيو آ. هيڏانهن اسان جي گهر ۾ جنڙي آ تمام. دروازو کوليو. نه مان نه کوليندم نه نه مان ڊڄان ٿي. اڙي دروازو کوليو ڊڄو نه. اڙي جيڪو به آهين جن ۽ ڀوت آهين هتان هلي وڃ نه ته مان توکي نه ڇڏيندس. تون مون کي ماريندين تون مون کي ماريندين تون مون کي ماريندين. اڙي مون کي کلايو هي خطرناڪ ڏائڻ آهي بچايو. تون اسان کي بچاء اسان توکي بچايون بڻا وايا ته بچايو بچايو. ڀائي خطرناڪ ڏائڻ آهي مون کي بچايو هتان مان نڪران. هاهاهاهاها. مان هن گهر کي ڇڏي ڏيان نه؟ ها ڇڏي ڏيندس پر هڪڙي شرط آ. اها شرط اها آهي ڪهڙي آ ڪهڙي آ ته ان سان تون منهنجي شادي ڪرائي نئين ڇوڪري سان پوء مان هتان هلي ويندس هاهاهاهاها. ۽ پوء پنهنجي مڙس جي گهر مان رهڻ شروع ڪندس ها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 . تون هڪ چڙيل آهين. تون پهريان هڪ ڇوڪري جو روپ ۾ اچ، پوء اسان ڪر شادي ڪندو. ائين ڪير ڪندو هان؟ رات ٿيڻ کان پهريان جيڪڏهن توهان منهنجي شادي نه ڪرائي ته پوء مان توهان سڀني کي ماري ڇڏيندس. پهريان تون اسان کي هيٺ لاهه، پنهنجو روپ بدل، پوء تنهنجي شادي ڪرايون ٿا. اسان کي لاهه پهريان هيٺ، جلدي ڪر. پهريان مان پنهنجو روپ بدليان، ڇوڪري جهڙي ٿيان، ڇوڪري جهڙو روپ ڪيان مان. آه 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 منهنجو هٿ ته پورو بدن ئي ڀڃي ڇڏيو آ پاڻ اڙي صفا پورو بدن. تمام خطرناڪ جنايت آهي سائين، ڪجهه ڏينهن پهريان بٽو جو پيء چئي رهيو هو ته بٽو جي شادي ڪرايون، پوء ڇا ٿا چئو؟ مان بٽو جي پيء سان ڳالهايان ٿو، ها ڳالهايوس. هلو. ها جيئن ته تو چيو نه ڪالهه ته شادي ڪنداسين، مان پنهنجي پٽ جي شادي ڪندس، پوء تنهنجي لاء مون هڪڙي ڇوڪري ڳولي آهي، تمام پڙهيل لکيل سڌريل آهي، توهان ڏي مان ان جو پيء ۽ ان جي ماء موڪليان، ڇوڪري موڪليان، جي توهان کي پسند اچي وڃي ته اڄ ئي شادي ڪرائي ڇڏيو نه. تمام سائين وي آء پي خوبصورت آهي، معنيٰ پڙهيل لکيل آهي، هر هنر اٿس ماشاء الله، نه ڪنهن شيء کان گهٽ ئي ناهي. ٻڌائي نه هاڻي اچڻي ٿا پوء سڀ ڪم تيار ڪري رک. ها پوء هاڻي تنهنجي لاء مون هڪ ڇوڪرو ڳوليو ان جو نالو آهي منٽو، صحيح آهي نه پوء ڇا ٿي چئين؟ منهنجي شادي ٿيندي. تون اڄ ئي هن جي گهر وڃ ۽ اتي وڃي شادي ڪراء هن جي اڄ ئي. پوء هي هميشه جي لاء تنهنجي گهر مان هلي ويندي. ها پوء هل. ننٽو ڪيڏانهن ويو آهي؟ هو ٻاهر کيڏي پيو ته دوستن سان. هن کي جلدي ڪري گهراء جلدي. ٺيڪ آ گهرايان ٿي. اڙي مون کي نه ڪا ڇوڪري ڏسي ٿي ته پوء معنيٰ مون تي عاشق ٿيو ٿي پئي صفا معنيٰ انت جنهن جي ڪا حد ناهي. اڙي تون چپ ڪر اها ڪا ڳالهه ئي ناهي. منهنجي مون کي ڇوڪري ڪا ڏسي ٿي ته معنيٰ پوء معنيٰ منهنجي لاء تڙپي ٿي چئي ٿي بس مون سان شادي ڪر هي. اڙي اها ڳالهه ڪجهه به ناهي تنهن مون کي ڪا ڇوڪري ڏسي ٿي پوء روئي ٿي هن هن ائين روئي ٿي پوء روئي ٿي پوء چئي ٿي مون سان روئي ٿي ائين ٿي روئي پوء چئي ٿي مون سان شادي ڪر شادي نٿو ڪرين ته مان مري ويندس. ائين ائين چئي ٿي. ڌو نه، مون کي ائين چئي ٿي. سهي پئي. اڙي اهو ڪجهه به ناهي. چپ ڪري ويهه. جڏهن مون کي ڇوڪريون ڏسنديون آهن ته ڊانس ڪنديون آهن. چونديون آهن، تون اسان سان شادي ڪر. ائين ائين ڊانس ڪنديون آهن. اڙي اڙي او. ائين ڊانس ڪنديون آهن. پوء چونديون آهن شادي ڪر. اسان کي ڊانس به اچي ٿي. اڙي اها ڳالهه ڪجهه به ناهي. جڏهن مون کي ڇوڪري ڏسي ٿي ته پوء اها ناگن ڊانس ڪري ٿي. ناگن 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 ڊانس نچڻا ناگن. ناگن ناگن اڙي تون چپ ڪري ويهه اها ڪا ڳالهه ئي ناهي بڻا واهيات ۽ مان توکي چپ. منهنجي دڪان تي اچو ٿا ۽ فالتو جون ڳالهيون ڪيو ٿا جيڪو سامان وٺڻو اٿو وٺو ۽ نڪرو جلدي ۾ جلدي ۾. منٽو منٽو تون هتي ڇا پيو ڪرين جلدي ڪر گهر ۾ اچ ها ها اچان پيو. اڙي ڪٿان پيو اچين ڀلا واهيات ٻڌاء. بس ڇوڪري آء اچن ٿا توکي ڏسڻ لاء اچن تنهنجي شادي ٿا ڪرايون تون وڃ ڪپڙا وپڙا مٽائي اچ. شادي هن جي اڃا ننڍو آ. ٻڌاء نه هي ننڍو آ اڃا جلدي ۾ شادي. اڙي ننڍو ڪٿي آ هن کي پڙهڻ لکڻ لاء آهي ڪونه تنهن جي ڪري پوء وڃي وڃي وڳا مٽائي اچي. منٽو جو گهر ڪٿي آ؟ منٽو جو گهر سامهون آ. پر اهو واهيات نڀاڳو تمام حرامي آ. توهان جي ڌيء ڪيتري پياري آ سندر. السلام عليڪم. وعليڪم السلام. اڙي بيٺا ڇو آهيو ويهو ويهو اچو. يار ويهو نه مهرباني ڪيو قرب ڪيو ويهو ٺيڪ آ. هي آهي اسان جي ڇوڪري وي آء پي ڇوڪري آهي سائين وي آء پي ڪيئن ڇوڪري ڀلي ها سائين ڇوڪري تمام بهترين آهي. توهان جو ڇوڪرو به تمام سٺو آهي پوء شادي پڪي سمجهون. اڄ هي شادي ڪري ٿا ڇڏيون. اڄ هي اڄ ڪيئن. يار اڄ بس ڪنهن مولوي کي گهرايون ٿا نڪاح پڙهائي ٿا ڇڏيون ٻيو وري ڇا. اڙي هي ڇوڪرو آ هن جي شادي نه ٿيندي. هي شادي نه ٿيندي. تون چپ. شادي ٿيندي، شادي وا پڪي آ، شادي ٿيندي بس هاڻي ڪو مسئلو ناهي. هي شادي نه ٿيندي. اڙي ڀيڻ ڪو ڇا مسئلو آ جو شادي نه ٿيندي. پنهنجي ڌيء کي وٺي نڪر هتان. اڙي. ڇا پئي چئين ڪتي. اسان جي گهر مان نڪرو. ڏسندو هاڻي کان هن ڇوڪري جا اهڙا حال آهن. مان ڇوڪري نه پر ڏائڻ آهيان، ڏائڻ، جنڙي. اڙي ڀلا ڏائڻ ڀڄو ڀڄو. ها ڪنهن کي نه ڇڏيندس، ماري ڇڏيندس سڀني کي. ها سمجهو ماري ڇڏيندس. منٽو منٽو هيڏانهن اچ پٽ هيڏانهن اچ. هئي هئي واه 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 جو ڇوڪري آ سائين وڏا وڏا ڏند وڏا وڏا وار اهڙي خوبصورت هئي هئي ماشاءالله سائين اهڙي ڪنوار ڀاڳان سان ٿي ملي ماشاءالله ها ها ماشاءالله. هاهاهاهاهاهاها منٽو منٽو اندر اچ. مايا جنڙي ها ها. اڙي تون ديوار ۾ ڪيئن هلي وئين مٿي مون کي به ته سيکار. اڙي هن ته پنهنجي مڏي گهمائي ڇڏي اهو ڪيئن ٿي ڪرين سڀ ڪجهه. مون کي به سيکار. اڙي هيڏانهن اچ نڀاڳا هيڏانهن اچ ماري ڇڏيندئي ها هاهاهاهاهاها. ڪيتري پياري ڇوڪري آهي ماشاءالله هي اهڙي مون اڄ تائين نه ڏٺي. سندر هاهاهاهاهاها هاهاهاها. اري واه! اڄ تائين مون کي ڪنهن به معنيٰ خوبصورت نه چيو آ. سڀني مون کي ڏسي ڀڄي ويا، پر تون اهو واحد آهين جنهن مون کي ڏسي تعريف ڪئي آ. ڀڳو ناهين، ڊگهو ناهين ۽ مون کي پنهنجو ڪرڻ ٿو چاهين. منهنجو به توسان اڄ اهو واعدو آ ته مان تنهنجي غلام آهيان ۽ تون منهنجو آقا آهين. جيئن چوندينء ائين ڪندس مان. جيڪو ڪجهه مان چوندس اهو ڪندينء؟ ها، ڪرونگي. ڇا ڇا ٿي ڪري سگهين؟ مان، منهنجي اندر اهڙيون ڪيتريون ئي شڪتيون آهن، تون ٻڌاء توکي ڇا کپي، ڇا ڪرايان؟ مان تنهنجي غلام آهيان، ٻڌاء ڇا ڪيان؟ منهنجي ماء پيء مون کي معنيٰ ڏاڍو ماريندا آهن، انهن کي ننڍو ڪري ڇڏ. ها ها وڏا، انهن کي مان ٻچو ٺاهيان ٿي. اڙي ايترا پيارا ٻچا، اچ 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 هيڏانهن اچ هيڏانهن اچ اچ سمهه اٿ مان. رو نه رو نه پٽ رو نه.